سرير کي ڪيسين ساهيندي، سنڌي قوم سرير کي ڪيسين ساهيندي، نيٺ ته ڊاهيندي ڏونگر تنهنجي ڏاڍ جا. ٻيو هڪڙو غزل آهي. حال برهم کي مان لکي نه سگهيس. حال برهم کي مان لکي نه سگهيس. مڪمل غم کي مان لکي نه سگهيس. اصل ۾ ٽوٽل جيڪا شاعري آهي اها ڌرتي تي ناهي لکيل ۽ مان ننڍڙي هڪڙي وضاحت ڪيان ته ڪنهن هڪڙي بين الاقوامي ليکڪ جي جيڪا سو ڪنهن هڪڙي بين الاقوامي ليکڪ جي هڪڙي ڪتاب ۾ مون پڙهيو ته شاعر ڪيئن پيدا ٿيندا آهن، شاعر ڇا هوندا آهن. شاعر اصل ۾ زماني جي جيڪا سو بيواجبين ۽ انهن جيڪا سو جيڪي ان سان جيڪي تڪليفون ٿينديون آهن اهي ان کي معنيٰ ريئيڪٽ نه ڪري سگهندا آهن، مزاحمت نه ڪري سگهندا آهن، پوء اهي اندر ئي اندر ۾ ان کي پنهنجي لفظن جي ذريعي اها معنيٰ دانهن ڪندا آهن ته اهڙي حوالي سان شاعري مختلف موضوعن تي هوندي آهي. هي به هڪڙو زماني جي حساب سان خيال آهي. حال برهم کي مان لکي نه سگهيس. حال برهم کي مان لکي نه سگهيس. مڪمل غم کي مان لکي نه سگهيس. ٻين جي آهن جي ترجماني ڪئي. ٻين جي آهن جي ترجماني ڪئي. پنهنجي اک نم کي مان لکي نه سگهيس. ٻين جي آهن جي ترجماني ڪئي. پنهنجي اک نم کي مان لکي نه سگهيس. بي حيائي ته کوڙ لکجي وئي. بي حيائي ته کوڙ لکجي وئي پر حيا ۽ شرم کي مان لکي نه سگهيس. کوڙ تشبيهون آزمايون پر کوڙ تشبيهون آزمايون پر هڪ اڇي چم کي مان لکي نه سگهيس. کوڙ تشبيهون آزمايون پر هڪ اڇي چم کي مان لکي نه سگهيس. منهنجي شعرن کي ڪير ڳائي ها. منهنجي شعرن کي ڪير ڳائي ها. درد آدم کي مان لکي نه سگهيس. ٻيو هڪڙو سونهن جي حوالي سان بيت لکيل آ. هونء ته سڄي سنڌ جا مڃيل دادا هون. هونء ته سڄي سنڌ جا مڃيل دادا هون. ڪيڏا سادا هون ليڪن سهڻن جي اڳيان. هي آخري غزل آهي، تقريبن دوستن جو تمام گهڻو ٽائيم ورتو آهي. ڏک آهور گهر جي آڳر تي، ڏک آهور گهر جي آڳر تي، گڏ ٿيا پور گهر جي آڳر تي. پاڻ مائيء سان آهي اي سيء ۾، پاڻ مائيء سان آهي اي سيء ۾، ماء ۽ پيء جهور گهر جي آڳر تي. ڏک آهور گهر جي آڳر تي. پاڻ مائيء سان آهي اي سيء ۾، ماء ۽ پيء جهور گهر جي آڳر تي، گڏ ٿيا پور گهر جي آڳر تي. ڄڃ پهتي آ گهر، گهمن ٿا پيا. ڄڃ پهتي آ گهر، گهمن ٿا پيا، ڄڻ ته انگور گهر جي آڳر تي. گڏ ٿيا پور گهر جي آڳر تي. ٻين کي گهمندو ڏسي رنو آهي. ٻين کي گهمندو ڏسي رنو آهي، هڪڙي معذور گهر جي آڳر تي. گڏ ٿيا پور گهر جي آڳر تي. پيء جي وئي کان پوء کيس ڳولين ٿا. پيء جي وئي کان پوء کيس ڳولين ٿا، پٽ رنجور گهر جي آڳر تي. گڏ.